کوشش کرو مل کے صلوات پڑھو. میں لمبا نہیں پڑھنا کیونکہ میرے تو بعد نہایت ہی واجب الاحترام میرے بڑے بھائی ممبر تے موجود ہیں، انہوں کی موجودگی چ میں ایک قصیدہ پڑھنا ہے. کوشش کرو مل کے صلوات پڑھو. ایویں نہیں بھائی، کوشش کرو جڑے پیچھے رہ گئے انہوں نے نال رلاؤ، تو جڑے زیادہ آگے انہوں نے بھی نال اپنے بلا کے تے کوشش کرو مل کے بلند صلوات پڑھو. رحمان کا مخلوق پہ احسان مبارک، رحمان کا مخلوق پہ احسان مبارک، قرآن کے گھر بولتے قرآن مبارک، قرآن کے گھر بولتے قرآن مبارک. شابان میں اترے ہیں کئی نور زمین پر، حیدر کے ملنگو تمہیں شابان مبارک. اکثر آدن کال نہیں ملدی، ہر بندے دی گال نہیں ملدی، او اسا کو کافر آدن جے کو گھروں دال نہیں ملدی. کوشش کرو اس معیار تے صلوات پڑھو جتھے میں قصیدہ پڑھا. اے آ گئی آنکھ یکم شبانے، کسی بندے نو نہیں آکھنا میرے نال بولو، میں پورا قصیدہ پڑھ کے ممبر بھائی انہوں نے دے دینا ہے. کوشش کرو میرے نال بولے آئے. آگے آخر یکم شبان ہے، یکم شبان آمد ہے بی بی پاک دی. کوشش کرو میرے نال بولے آئے. یکم شبان، یکم شبان آ گئے، آ گئے یکم شبان، یکم شبان جگتا آئی پیو دی پہچانے، آ گئے آ گئے یکم شبان. ٹینشن نہیں، اتنے ہو گیا ایک مصرا اتنے، پھر دوسرا اتنے، پھر تیسرا. جی
जींदे रहो बेवस्ते रहो। भाई मेरे नाल बोले कि सजमत दी मालिक है मेरी सैन सिर चावे जेन बिदार करे सदा जनाब दे हवाले करना चाहना ए माना हदीस के सादा ए माना हदीस के सादा इंदा सदका पाक कुरान आ गई आखे यकम शबान हुसैन बादशाह गल केड़ी कीती है आके हुसैन